بسم اللہ الرحمن الرحیم۔ کل من علیہا فان، ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ صدق اللہ ومولانا العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ برکت واسطے پڑھو چا درود پاک نبی سوہݨے دی ذات تے۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ سریت من حرم لیلا الی حرم کما سری البدر فی تاج من الظلم، وبت ترقی الی ان نلت منزلۃ من قاب قوسین لم تدرک ولم ترم۔ وقدمتک جمیع الانبیاء بہا والرسل تقدیم مخدوم علی خادم۔ سبحان اللہ۔ مولای صل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ بلغ العلی بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ خدا کی عظمتیں کیا ہیں، محمد مصطفیٰ جانے، مقام مصطفیٰ کیا ہے، محمد کا خدا جانے۔ محمد مصطفیٰ سئیں دا رسم دستور کیا پچھدیں، اے لڑ لڳیاں دی لڄپال ہے، جڳ مشہور کیا پچھدیں۔ شریعت وچ انسان اے، حقیقت وچ عجب شان اے، فقط ہک میم درمیان اے، مدنی نور کیا پچھدیں۔ جتھاں ملکاں دے پر جھلدے، اتھاؤں پار تھی ولدے۔ کنڈے ہلدے، پاݨی چلدے، عجب دستور کیا پچھدیں۔ محمد مصطفیٰ سئیں دا رسم دستور کیا پچھدیں۔ اڄڑ ڳیا وہ باغ جن کے لاکھ مالی تھے، سکندر جب چلا دنیا سے تو دونوں ہاتھ خالی۔ نہایت ہی قابل صد احترام علماء کرام، نعت خوانان، سامعین کرام، دعا فرماؤ، جیڑھے مقصد واسطے اساں تساں سارے کٹھے تھئے ہیں، اللہ سوہݨا ساݙا مقصد پورا فرماوے۔ ساریاں دی دعا التجا، اے اہتمام انتظام اللہ راݨے خادم حسین دے حق وچ قبول فرماوے۔ تہاݙا ایں بندہ ناچیز دا اللہ خاتمہ بالخیر تے فرماوے۔ وقت اصلوں قلیل ہے۔ مفتی صاحب قبلہ تشریف فرما ہن، انہاں دا خطاب ہی تھیوݨے۔ تے دلوں دعا کرو جݙاں وقت اخیر ہووے، سامݨے بدر منیر ہووے، سوہݨے لجپال دی سامݨے تصویر ہووے، تے زبان دے کلمہ دی تقریر ہووے، تے پڑھوں پئے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آنیاں نی جے شرم کریندے وے، ایں پاسے رواج کائنی۔ اے کلمہ شریف دے بغیر تاں گزارا ہی کائنی۔ تے بغیر کلمہ دے اساں مسلمان ہیں۔ تے اے تاں پڑھو تاں، میں تاں اوہو پڑھدا پیاں جیڑھا ہر شے، ہر کہیں کوں وظیفہ آندے۔ کلمہ دی تلاوت کیتی کرو، زور دا پڑھو، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پڑھ چا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کجھ کر گھن ویلا ویندا پئی، کجھ کر گھن ویلا ویندا پئی، کجھ کر گھن ویلا ویندا پئی، ہݨ بہت تھوڑا ݙینہہ رہندا پئی، ہݨ بہت تھوڑا ݙینہہ رہندا پئی، دن چڑھیا تے ہݨ لہندا پئی۔ پڑھ لا الہ الا اللہ محمد سرور صلی اللہ۔ پڑھو لا الہ الا اللہ محمد سرور صلی اللہ۔ سرکار ٻیٹھے فرمیندن، من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنۃ، جیڑھا مردے وقت نعرہ کلمہ دا مریسی، بغیر حساب اوہ جنت اچ ویسی۔ پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ کوں کون نی ڄاݨدا، دنیا ڄاݨدی ہے۔ آپ دی محفل لڳی پئی ہے، مسند تے ہزاراں دا مجمع ہے۔ آپ دے مجمع چ ہک جوان تڑپدا وتے۔ سرکار اٹھن، اوندے سر تے ہتھ رکھینن تے فرمینن، اوئے پیر دی کچہری وچ ادب نال ٻہیندے تاں کجھ حاصل۔ اے کیا ودا کرینے او، عاجزی نال گردن جھکیندے، ہتھ جڑیندے، عرض کریندے، غریب نواز ناراض نہ تھیوو، جیڑھی تساں میکوں مراقبے والی اٹکل ݙسائی ہے، میں ہوں مراقبے وچ اپݨی گردن چا جھکائی ہے۔ میݙی دل والی اکھ جو روشن تھئی ہے، میݙی دید اماں دی قبر تک چلی ڳئی۔ میݙی اماں میکوں بھا دے شعلیاں وچ سڑدی ہوئی نظر آئی ہے۔ مولانا روم رحمت اللہ علیہ ٻیٹھے فرمین، چشم بند و گوش بند و لب بند، گر نبینی سرِ حق بر ما بخواند۔ او جیلے اکھ بند ہووے، کن بند ہووے، لب بند ہووے، ول روح دا پرواز بلند۔ مراقبے نال دل روشن تھیندی ہے، زمین تے ٻہہ کے عرش والی تختی۔ الیندے نہیں وے۔ ہک تاں سپیکر والے میرے نال کنجوسی کیتی ٻیٹھے۔ او میں ٻڈھڑے تے رحم کر۔ اللہ اکبر۔ دعا منگو، اللہ تبارک و تعالیٰ سوہݨے نبی دا سچا غلام تے نوکر بݨاوے۔ تاں حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ فرمیندن، میݙا لکھ کلماں دا پڑھیا کھڑا ہا۔ لکھ کلماں دا پڑھیا کھڑا ہا۔ میں تلاوت کیتی ودم، میں اتھائیں کھڑ کے نیت بݨائی ہے، اللہ، اے جمعرات دے کلمہ لکھ پڑھے دا ثواب میں ہیندی والدہ دے روح کوں ثواب پہنچیناں۔ میں نیت ثواب پہنچاوݨ دی فرمائی ہے تے ہوں روندے دی مسک نکل۔ فرمایا، ہݨ تاں رونے بس نہ کریناں آویں تے ہݨ کیوں پیا کھلدیں؟ عرض کریندے، غریب نوازا، سچ پچھدے ہو، جیڑھی دل والی اکھ نال میں اپݨی اماں کوں بھا دے شعلیاں وچ سڑدا ݙٹھے می، ہوں دل والی اکھ نال اپݨی اماں کوں جنت دے باغ وچ۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ بھائی۔ دیر ہی لڳی، دیر۔ ہاں، کلمہ تلاوت کیتی کرو۔ اگر چاہندے ہو اماں ٹر ڳئی ہے، بابا ٹر ڳئے، سڄݨ ٹر ڳئے، تاں تسبیح کلمہ پڑھ پڑھ کے انہاں دے روحاں کوں ثواب پہنچا۔ اللہ اکبر، اولاد نیک ہوا، بابا ٹر ڳئے، وت بھلے نہ، دعا دے ہتھ چائی رکھے، ختم۔ قبر تے پھیرا ہی پائی رکھے۔ فرمایا، ایہے نیکیاں ہوندن جیڑھا مرݨ والے دے سامݨے پہاڑ بݨ ویندن۔ تے او مرݨ والا ہی آہدے، میݙے مالکا، اتنا نیکیاں؟ فرمایا، ہا، جنہاں کوں ہݙ بھن بھن کے کھوائے تاں تے پا لائے، او تیکوں بھلے کائے نہیں، اوہے تیݙے واسطے دعا دے ہتھ چیندے ٻیٹھے۔ سبحان اللہ۔ تے اوہے ثواب تیکوں پہنچیندے ٻیٹھن، تے اوہے نیکیاں ہن جیڑھا تیݙے سامݨے پہاڑ بݨ کے ابھریاں کھڑے۔ اللہ اکبر، پڑھ چا لا الہ۔ بس ایہو کلمہ ہی پڑھݨے، ٻیا کیا کرݨے؟ تقریر دا وقت ہی مک ڳئی۔ اللہ اکبر۔ میری سرکار فرمیندن، ہور دوا نہ دل دی کاری تے کلمہ دل دی کاری ہو۔ ہور دوا نہ دل دی کاری، کلمہ دل دی کاری ہو۔ کلمہ زنگ دور کریندا تے کلمے میل اتاری ہو۔ کلمے ہیرے لعل جواہر تے کلمہ ہٹ پساری ہو۔ اتھے اتھے دوئے جہاناں یا حضرت واہو، کلمہ دولت ساری ہو۔ میݙے رلے ہک دفعہ پڑھو چا، تقریر مک ڳئی، پڑھو چا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ولی پڑھ چا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ دا قرآن سوہݨا فرمیندے، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ ایں دنیا دے اتے جو شے ہے، ہک ݙینہہ آسی مک ویسی، صرف رب دی ذات باقی رہسی۔ فرمان خداوندی کنوں پتہ چل ڳیا، کائنات عالم دی ہر شے فانی ہے، باقی رہوݨ والی صرف خداوند قدوس دی ذات گرامی۔ ہک ݙینہہ آوݨے میݙے سڄݨو، نہ بلندی ہوسی، نہ پستی، نہ وجود ہوسی، نہ ہستی، نہ خم ہوسی، نہ مستی، نہ سوز ہوسی، نہ ساز، نہ ناز ہوسی، نہ نیاز، نہ آقا ہوسی، نہ غلام، نہ تاج و تخت دی شے ہوسی، فقط مالک الملک والاکرام دی بادشاہی ہوسی۔ ہاں، ہک مسلمہ حقیقت ہے، دار فانی دی نہ کوئی ریہے تے نہ کوئی رہ سڳدے۔ ساݙی حیثیت دار فانی دے ہک مسافر دی طرح ہے، مگر نہ ڄاݨے ایکوں اپݨا مستقبل سمجھ کے ٻہہ ڳیا ہے۔ عارضی جہان دے بہاراں دے اندر گم تھی ڳیا ہے، اپݨی حقیقت کوں بھل ڳیا ہے۔ سفینہ نوح کنوں اتر کے گمراہی دی کشتی دے وچ سوار ہووݨ دی ساݙی کوشش ہے۔ جیویں ہی دنیا دے آنے آئے، اونویں خالی ہتھ۔ ہاں، جب تو آیا تھا تو روتا تھا، تجھے سب دیکھ ہنستے تھے، اب ایسا کام کر بندے، یہ روتے ہو تو ہنستا ہو۔ اے ٻڈھا انجݨ ہے تے بعد اچ گرم تھیندے تے وت کجھ بݨدے۔ تے اے وقت تھوڑا ہووے تاں وت کیا تھیندے۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ جیڑھا کجھ معروضات فقیر عرض کیتے، نبی سئیں دے صدقے اللہ سوہݨا قبول فرماوے۔ تہاکوں وی بندہ ناچیز کوں اللہ عمل دی توفیق ݙیوے۔